پتریں دا وی مریض اے۔ آپ کوں جو اطلاع ملی اے، آپ فرمائے، مارکا، کوفے کنوں خبر ایہا آئی اے، جیڑھی میں تہاں سارے عاشقیں کوں سݨائی۔ پر یارو ڳالھ سݨو، جیڑھا آدمی واپس وطن ونڄݨ چاہے، سارے کوں اجازت عام اے، باقی ریہا نبی دا ڄایا، ساݙا توڑ ونڄݨ دا احرام اے۔ اساں خالی واپس آ نی سڳدے، اساں خنجر ݙے کڈھ ولا نی سڳدے، پر جیویں امامیں توں صدقے، ایویں امامیں دے غلامیں توں وی صدقے۔ جݙاں سارے کوں میݙے کریم اجازت عام سݨائی اے، ساری جماعت قدمیں دے وچ ڈھہہ ڳئی اے۔ آکھے نے کریما، تیں کنوں نکھڑ تے جیوݨ کوں حرام ڄاݨدوں، تیکوں ݙوہیں جہانیں دا امام ڄاݨدوں، تیݙے در تے مر ونڄݨ کوں اسلام ڄاݨدوں، تے تیں کنوں نکھڑ تے جیوݨ کوں خام ڄاݨدوں۔ میݙا کریما، ہݨ جند تاں گھلیسوں، تیکوں چھوڑ تے ٻئے پاسے نہ ویسوں۔ آپ فرمیندے، یار، چلو اللہ تہاکوں خوش رکھے، تہاں وچوں ہے کوئی دیوانہ جینکوں اپݨا راز خط اچ لکھ ݙیواں، جتھاں میݙے سارے دشمن کٹھے ہوندے نا، ہک واری سارے تک میݙا شان پڄاوے، ہک دشمن ہی کھٹݨ وچ نہ آوے۔ حضرت قیس بن مسہر جیڑھا دیوانہ ہا حضرت حسین کریم سئیں دا، ہتھ ٻدھ کھڑے آہدے، سوہݨا، میں نوکر حاضر ہاں، میکوں ݙیو خط، میں پڄاواں۔ آپ فرمائے، جوان دا پتر بݨ ݙکھاویں، جو شان میݙے وچ نانے دا فرمان اے، سارا ݙساویں، تے جتنی یزید پلید دی برائی اے، او وی لوکیں تک پڄاویں۔ جݙاں آپ روانہ کیتے، اڳوں ونڄے تاں عمرو بن سعد دا لشکر اکٹھا اے، عبید اللہ ابن زیاد دا لشکر اکٹھا اے۔ اے نبی دا دیوانہ جو لنگھے، حضور دے کلمے پڑھݨ والا جو ہا، اسلام تاں ولاوݨا ہا۔ جو حضور سئیں فرمیندن، جیڑھے ویلے مومن مومن نال ٹکرا کرے، آکھے، السلام علیکم، اے دعا ہے مومن دی۔ حضور فرمیندن، جیڑھے ویلے مومن مومن نال ٹکرے، ولا سلام کرے۔ اڄ تاں ݙٹھے وے جو سلام تاں رہ کائنی ڳیا۔ جیڑھے ویلے ملسوں آکھیسوں سئیں آیو سئیں، یا آکھیسوں بسم اللہ، بسم اللہ، یا پرے کنوں ڳچی مریسوں، یا ہتھ دا اشارہ چا کریسوں، او اصل لفظ ہن جیڑھے اساں چھوڑ ݙتے سے۔ لیکن سرکار فرمیندن، سلام ولاویں، اے دعا ہے مومن دی۔ آہدے مومنا، جان دی سلامتی ہووی، ایمان دی سلامتی ہووی، قبر آلے مکان دی سلامتی ہووی، حشر آلے میدان دی سلامتی ہووی۔ پر سارے سیاݨے ٻیٹھو، اے سلامتی دی دعا ہمیشہ سڄݨیں کوں ݙتی ویندی ہے یا دشمنیں کوں سئیں؟ سڄݨیں کوں۔ سر لڑیندو تے زبان نہ بھیڄو۔ نبی سوہݨے دے رڄے ہوئے، اللہ تہاکوں سلامت رکھے۔ علامہ صاحب جے تہاکوں آکھیا ہووے جو سر لوݙݨ نال ثواب ملدے، تاں ول تاں چنڳا کیتی ٻیٹھو۔ تے جے آکھے میاں سر لوݙݨ نال ثواب نہ ملسے، زبان چولݨ نال ثواب ملسے، تے اڄ پکئی ونڄ، اے سر وی اللہ سئیں دی ݙتی نعمت، اے زبان وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے۔ پر یارو، اے ملیاں کیا واسطے ہن؟ فرمائے نے، اللہ سئیں سر ݙتے اپݨے آپ کوں جھکاوݨ دی خاطر، زبان کوں پیدا کیتس یار دے ذکر اچ الاوݨ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان امام عالی مقام۔ نبی سئیں دے عاشقو، میں عرض ٻیٹھا کرینداں جو سلامتی دی دعا ہمیشہ سڄݨیں کوں ݙتی ویندی ہے نا سئیں، غیریں کوں نی ݙتی ویندی، سڄݨیں کوں ݙتی ویندی ہے۔ جے اگر اے سلام ولاوے، اڳوں تاں سارے حسین کریم سئیں دے دشمن ہن۔ آپ فرمائے کہ یار سلام تاں ولاوݨے، لیکن ایہو سلام نہ ولاواں۔ فرمائے نے، السلام علی گھتیندن، پیریں وچ جلوار پیندن۔ قیس بن مسعر فرمیندن، او ظالمو، تہاݙا لکھ زنجیر ہک پاسے، میݙا مٹھڑا پیر ہک۔ جیڑھے ویلے ظالم مار مار لہو لہان کریندن، مار مار بے ہوش کریندن، جݙاں ہوش آئے ول تلوار چا ݙکھلیندن۔ عمرو بن سعد آہدے ݙٹھی، آہدے ݙٹھم، آکھے بدل ونڄ حسین کنوں، نتاں تیکوں ٹکڑے ٹکڑے کرا گھتیساں، جیندا میں رہݨ نہ ݙیساں۔ آہدے وے ظالما، جݙاں توں ٹکڑے کرویسیں، میں نعرے مار اکھیساں، سر لہو دی توپڑی، یار ہیرے دی کھاݨ، سر ݙتے فرید جے یار ملے، تاں وی سستا جان۔ جیڑھے ویلے ݙٹھے وی جو نئیں بدلدا، آکھے نے ڳالھ سݨ وے قیس بن مسعرا، جے اساݙی ڳالھ چا منیں، بدل ونڄیں حسین کنوں، ہݨ وی تیݙیاں زنجیراں تڑویسوں، فجری جمعہ پڑھاوݨ the order ہی تیکوں ݙیسوں۔ اوں سوچے، اگر میں انہیں دی ڳالھ نہ مناں، ول تاں جان ویسے۔ تے جان دا میکوں خطرہ کائنی، لیکن ڳالھ اے جو جے اگر میکوں قتل کر ݙتو نے، میݙے پیر دی ڳالھ ساریں تک نہ منی۔ آ فرمائے، یار، اگر میکوں توں اے موکل ݙیندیں جمعہ پڑھاوݨ دی، ول میں ایجھاں حدیثاں پکائی وداں جیڑھیاں اڄ تک سݨیاں کائنا ہوسن۔ فرمائے، جیڑھے ظالم کوہیندے پئے ہن، ول گرم پاݨی نال وضو کرویندے پئے ہن۔ جݙاں سویر تھئی اے، ہتھ نال عمرو بن سعد منبر وچھوئیے۔ جݙاں میݙے حسین دے رنگے پلتھی منبر تے لئی اے، پہلی حدیث حسین دے شان اچ ݙسائی اے۔ آہدے وے ظالمو، ایجھے حسین دے مقابلے وچ پئے امدو، او تہاکوں پتہ کائنی، اے او شان والا حسین اے۔ جݙاں مدنی کریم گردن سجدے جھکائی ہئی، حسین جھوک کنڈ تے چا لائی ہئی، آواز عرش کنوں آئی ہئی، میݙا محبوبا، ہݨ جتی ودھ نماز ودھاویں، پر میݙے حسین کوں تلے نہ گراویں۔ سبحان اللہ۔ حسین مانو کتنی دیر ٻیٹھا ریہے، پچھو علامہ صاحب کنوں، فرمائے، سبحان ربی الاعلیٰ والی تسبیح 35 کنوں ٹپ ڳئی اے، 45 کنوں لنگھ ڳئی اے، 55 ختم تھئی اے، جݙاں 72 تسبیح میݙے محمد مکائی اے، ول گردن اساݙے نبی سئیں اٹھائی اے، غلام عرض سݨائی اے، کریما کیا اڄ نماز ودھ ڳئی اے؟ فرمائے، کون آہدے جو نماز ودھ ڳئی اے؟ میں گردن سجدے جھکائی اے، حسین کنڈ منبر چا بݨائی اے، آرڈر عرش توں آئی اے، محبوبا نماز تاں میݙی اے، محبوب وی میݙا اے، ہݨ جتی لمبا تھیوے سجدہ، اونکوں لمبا فرماویں، میݙے حسین کوں تلے اصلوں نہ گراویں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان امام عالی مقام۔ مسلمانو، جیں ویلے صحابہ ݙٹھے جو اللہ سئیں حسین دے واروں، نبی سئیں وی حسین دے واروں ہے، بھلا اماں زہرا کوں دھانواں ݙتیاں نے، اماں، ہݨ حضرت حسین کوں سمجھاؤ، ہݨ تاں وݙے تھی ڳئے نا۔ اڄ اتنی دیر حضور سئیں دی کنڈ مبارک تے ٻیٹھے ریہے نا، حضور دے متھے وچ ڈھپ پئے ڳئے، حضور دے ہتھیں مبارک کوں تکلیف تھئی ہے، تے صدقے ونڄاں، زہرا کوں ابا ݙاڈھا پیارا۔ حضرت حسین فرمیندن، جݙاں میں گھر وچ قدم ٹکائیے، اماں میکوں رنجور نظر آئی ہے، حسین دی دھار نکل ڳئی ہے۔ خطبہ مکیندن، فرمائنے مبارکا، متاں سمجھو رب ناراض اے۔ کائنا وے کائنا، حسین دا رب نال وکھرا راز اے۔ حسین دا خطبے وچ آوݨ خود عین نماز اے۔ سبحان اللہ۔ فرمائنے جو شان ہے حضرت حسین دی، جوان ساری ݙسائی اے، جتنی یزید پلید دی برائی ہے، او وی لوکیں تک پڄائی اے۔ جݙاں جمعہ دی نماز ختم تھئی اے، ظالم کمند آ تے ڳل وچ پئی اے۔ آ فرمائنے وے ظالمو، ہݨ جیویں کوہو میݙے کیتے چنڳائی اے، میں اپݨے پیر دی ڳالھ نہ توڑ ٹپݨی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الحمدللہ، عاشق رسول وی تشریف۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ محبت نال درود شریف پڑھو چا سئیں، بلند آواز نال۔ حضور دے عاشقو، اے تہاں دے کجھ آپاں دیرے تے ٻہوں تاں آواز اپݨا اچا ہوندے۔ اگر آپاں مندا کڈھݨا ہووے تاں آواز اچا ہوندے۔ تے جیڑھے ویلے حسین کریم دے ذکر اچ آؤں تے آواز جھکا ہووے، ول وفا کائنی۔ میں آہدا جیجھا سبحان اللہ زور دا کر، ارد گرد آلیں کوں پتہ لڳے، یار اساں جو کہہ سڳے، حسین حسین کرݨ آلے مر نی ڳئے، یعنی حسین دے جیندے ٻیٹھے۔ سبحان اللہ۔ میرے مدنی کریم دے رنگے ہوئے، آپ فرمائنے او ظالمو، مقصد ہا اپݨے پیر دی ڳالھ پڄاوݨ۔ ہݨ بھاویں جند ٻیرے ٻیرے کرو، کوئی ارمان کائنی۔ جݙاں گھن ڳن محل دی چھت تے، آکھن قیس بن مسعر آ، بدل ونڄ حضرت حسین کنوں، نتاں تیکوں اتوں گریسوں، بھاویں ریزہ ریزہ تھی ونڄے، پرواہ نہ ݙیسوں۔ آ فرمائنے او ظالمو، ݙرویندا تاں ہوں ہیں جیڑھا لاوارثا ہووے۔ تیݙا وارث کون ہے؟ آکھے جے میݙا یقین پچھدو،